ٻہو جناب، ٻہو۔ چلوں سئیں جناب؟ ماشاءاللہ۔ بولے بادشاہ، چلیے۔ چلوں سئیں جناب؟ ہاں، چلوں، چلوں بھائی۔ جی السلام علیکم، امید کرینداں سارے بھرا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سیال بھولے بادشاہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اڄ کافی عرصے توں بعد میرا دوبارہ وی لاگ اپلوڈ تھیندا پیا۔ تہاکوں میں کجھ ݙینھ پہلے وی ݙسائے کہ یار میرا نا موبائل جیڑھا ہے نا او چھوٹا ہے، آئی فون 7، لیکن نہ اوندے اچ ایڈیٹنگ تھیندی ہے، نہ اوندے اچ کوئی سسٹم بݨدا ہے۔ ہیں وجہ توں میں بڑی انتظار توں بعد، بڑی انتظار توں بعد اللہ پاک دی مہربانی تھئی، اللہ پاک نے میکوں ہݨ 14 پرو میکس اللہ پاک نے ݙتا ہے۔ ہݨ میں اوندے توں اڄ میرا پہلا وی لاگ ہے۔ شکر تے الحمدللہ، شکر تے الحمدللہ۔ ہݨ میری کوشش ہوسی کہ آئندہ نا ڈیلی دی بیسس تے وی لاگ انشاءاللہ ضرور اپلوڈ کریساں۔ انشاءاللہ تساں ݙیہدے پئے ہو، اڄ تیاری شیاری کیتی کھڑے۔ اڄ ساݙے کول ہک ٹک ٹاکر آندا پیا تیمور بھائی، اساں اتھوں ونڄݨے پار ہک اچھے اور بڑے وی آئی پی تہاکوں ٹک ٹاکر نال ملویسوں۔ اتھوں نکلدے ہیں، سدھا ویسوں دریا تے، دریا توں کروڑ پکا، کروڑ پکے تے اڳاں ٹٻی وڈاں والی۔ تساں میرے نال رہسو، کیونکہ میں رستے دے وچ نا جیڑھا کلپ ہوندے نا، کوشش ہوندی ہے میں اچھے توں اچھا کلپ بݨاواں، لیکن تساں سکپ نہ کیتی کرو، ویڈیو جیڑھی پوری ݙٹھی کرو۔ انشاءاللہ تھوڑی دیر بعد میرا دوست، میرا بھائی تیمور بھائی آسن اتھے، او وی ٹک ٹاکر ہے ماشاءاللہ۔ او وی تے میں ہی اساں اتھوں نکلسوں، سدھے پار ویسوں، اتھے ونڄ تے ول بھراواں نال گپ شپ لیسوں۔ بھئی او آپاں سہیل بھائی نال ہی گپ شپ لیسوں، ول انشاءاللہ گپ لا تے ول ویڈیو تہاݙے نال ضرور شیئر کریساں اڳاں دی وی۔ جی جناب، اساں ہݨ پہنچے ہیں الحمدللہ۔ اے حسن بھائی ہوریں کھڑے ہن، ماشاءاللہ انہاں دی ٹیم مکمل اتھے پہنچ آئی ہے۔ ماشاءاللہ، جی، جی۔ کیونکہ اے خود وی یوٹیوبر ہن۔ جی۔ اڄ بڑا قیمتی ٹائم کڈھ تے ساکوں ݙتا نے، چلو اساں انہاں کول آئے، ویڈیو شیڈیو بݨائی ہے، یوٹیوب دا اے وی لاگ وی بݨایا ماشاءاللہ، اور ٹک ٹاک دی ماشاءاللہ ویڈیو اچھی اچھی بݨائی ہن۔ اے ماشاءاللہ کمال دا ویو انہاں دا، اے دیرہ دمام ہے، اتھے کم از کم اچھا مال شال ہی ٻدھا ہوئے۔ جی۔ اے سہیل بھائی ہوریں ٻیٹھے ہن، انہاں نال تھوڑی جیہی گپ شپ مرینے ہیں بھئی یار کیا سسٹم ہے، کیا سسٹم نہیں۔ ہاں سئیں، کتھے تہاݙا پہنچ ہے؟ اے بھائی ویندے پئے ہیں، سلام کریں۔ ٹھیک ہے سر، کمال ہے۔ کیونکہ سارے بھائی ہوریں، حسن بھائی ہوراں کول اور سہیل بھائی ہوراں کول آندن، ہر بندے اتھے ویڈیو بݨاوݨ آندے، ڈیلی دی بیسس۔ میں اتھے آ ٻیٹھا، کم از کم 20، 25 بندے آ ڳئے اتھے ویڈیو بݨاوݨ واسطے۔ جی ہاں۔ حسن بھائی، کیویں تہاݙا اکاؤنٹ ویندا پیا؟ کمال محبت۔ تہاݙا کیڑھا ناں the account ہے یوٹیوب؟ میں ناں حسن دے ناں دا۔ حسن۔ وڈ۔ حسن وڈ they ناں the account ہے۔ ماشاءاللہ پوری ٹیم بڑی محنت کریندی ہے۔ آؤ حسن بھائی، جی، جی، چلدے ہیں۔ اے سہیل بھائی ہوریں ٻیٹھے ہن، انہاں نال تو گپ شپ لوینے۔ جی ہاں۔ ݙٹھا وے، انہاں دا مال شال کھڑا ہے، ݙیکھو ماشاءاللہ۔ جی، جی، ماشاءاللہ۔ کمال سئیں، کمال۔ اچھا، اے ہݨ بھائی پہنچے ہن ساݙے کول تھیں ٹٻی وڈاں دے وچ۔ تاں اے بہت سہیل بٹ۔ بسم اللہ کراں، میں ٹھراں، میں ٹھراں، میں ٹھراں، ݙیکھ۔ اساں ہی کھڑے ہیں۔ اے بھائی کھڑے ہن تھے۔ بھیا، ایکوں ذرا سبسکرائب کرو اور میں ادھر کرنا کیمرہ۔ یار، ایکوں سبسکرائب کرو ساݙے بھرا کوں یار، مہربانی کرو۔ پئے، اے ہݨ پہلے 7 موبائل ہاسی، ہݨ اے 14 پرو میکس گھن آئے، ہاں، ول صرف تہاݙے واسطے گھن آئے، بھئی رزلٹ اچھا آوے ساݙے بھراواں واسطے، ݙیکھݨ والے واسطے۔ جی ہاں، تے ایکوں سپورٹ کرو تساں، محبتاں کرو۔ اے ݙیکھو، اے میری ٹیم کھڑی ہے، اے بھی وڈ، اے ہے مزمل وڈ، تے اے ول ویڈیو بݨدی پئی ہے۔ تے تساں ایکوں بھرا کوں محبتاں ݙکھاؤ، چنڳے چنڳے ویڈیو بݨیندے ݙیکھو۔ اے سارے دوست آئے ٻیٹھے ہن، اے میں تہاکوں ویڈیو دا اے ݙکھیسوں، BTS ہݨ میں بݨیسن نا اے دوست، تاں او ول تہاکوں ݙکھیسوں۔ ٻہو جناب، ٻہو۔ چلوں سئیں جناب؟ ماشاءاللہ، ہݨ چلدے ہیں واپس انشاءاللہ بھائی سہیل بھائی دے دیرے تے۔ ونڄ تے اتھے ونڄ تے۔ بولے بادشاہ، چلیے۔ چلوں سئیں جناب؟ ہاں، چلوں، چلوں بھائی۔ آؤ سئیں، آؤ، چلو۔ اے ماشاءاللہ اتھوں آیا سے بھائی سہیل دا اتھے الحمدللہ دیرہ دمام ہے، کیونکہ اس دیرے توں اتھے جیڑھی انہاں دی آہلی وی سݙیندی ہے، جیویں اپݨے سرائیکی ماحول وچ سݙیندی ہے، جتھے مال شال ٻدھیا ہوندا ہے۔ اتھے ہن الحمدللہ، اتھے وی الحمدللہ ڈیلی دی بیسس، میں تاں اڄ آ ݙٹھا ہے، کم از کم 25، 30 ٹک ٹاکر اتھے موجود ہے، جیڑھے اتھے ویڈیو بݨاوݨ آئے ہن ٹک ٹاکر۔ کمال محبتاں۔ اور کمال محبتاں۔ اس ٹائم بھائی سہیل بھائی ڈرائیونگ کریندے ٻیٹھے ہن، ݙٹھے میں نا پورا سامݨے۔ میلہ ہوندے لالیا، پورا میلہ۔ ݙو ݙینھ میں اتھے ہونا تاں ایویں سمجھ عوام ہی عوام ہوندی ہے۔ سہیل بھائی آہدن کم از کم میں اتھے ݙو ݙینھ آواں نا، ݙو ݙینھ اتھے۔ ویلا ٹائم کیا نہیں۔ ہاں، ویلا ٹائم کیا نہیں۔ اساں خود اتھے آ تے بالکل صحیح۔ پیار کریندے۔ پیار کرے۔ اتھے او بندہ کائنی، اساں ہک واحد ٹک ٹاکر اے ݙٹھے جیندا 4 لکھ فالوور اور 8 ملین جیڑھا لائک ہے، اور اے بندہ فخر ہویا کائنی، جیڑھا بندہ کوئی وی آوے، ماشاءاللہ اوندے دل دے دروازے کھلن والی، اور ہر بندے the respect, ہر بندے دی عزت۔ اے وی ہک میں ݙاڈھا ݙینا، جیویں آہدن لوگ آہدن یار اساں ویلھے منڈے کول وینے کہ ویلھا منڈا ملدا کائنی، اے چیزاں، لیکن اے غلط ہوندا ہے۔ ہر بندہ، کوئی وی ہک اگر ٹک ٹاکر ہے نا، اگر کوئی یوٹیوبر ہے، اوندا وی ہک ویوز ہوندا، رلا ہویا ہوندا اوندے نال۔ لیکن اگر او بندہ اڄ اپݨے نال ڳالھ نہ سݨے ویسے دکھ تھیندا ہے۔ اڄ بڑی دلی خوشی تھئی ہے کہ اڄ انہاں کول آئے ہیں، الحمدللہ بڑی عزت کیتی نے، ماشاءاللہ ٻہوں دل خوش تھی ہے۔ کمال محبت۔ کمال محبت۔ کیمرہ مین ادھر کرو۔ ڳالھ ایویں ہے، ایہے لوگ جیڑھے چھوٹے یوزر ہوندے نے، اے ساکوں سپورٹ کریندے نے تاں اساں وݙے یوزر بݨنے ہیں۔ جی جی، بالکل۔ ٹھیک ہے نا، تاں اساݙے چ آ ونڄے فخر، جیویں ویلا منڈا صاحب آہدن کوئی پیسے گھندے نے، جی جی۔ پروموشن دے یا یہ وہ دے، اے بالکل غلط کریندے اے بندہ۔ بالکل۔ تساں وی سپورٹ کرو یار، جتنا جوگا تہاݙے وس چ ہی ہوئے نا۔ جی جی۔ تساں آکھݨے بھئی یار، تہاݙے ہی چھڑے آکھݨ نال۔ بالکل۔ اوندا گھر دا چولہا ٻل پووے کہیں غریب دا۔ بالکل۔ تے اے وݙی نیکی دی ڳالھ ہے۔ تے دوستو، مہربانی کیتی کرو سئیں، اے فخر والی، وݙائی والی ڳالھ، اتھاں ہی سب کجھ رہ ویسی بھیا۔ بالکل۔ باقی ونڄݨی محبت، تاں پچھوں اچھے لفظاں لوگ یاد کرے نے نا کہ کتا مر ڳیا جان چھٹی۔ بالکل۔ بالکل، سہیل بھائی جیڑھی ڳالھ کیتی ہے، بیسٹ ڳالھ کیتی ہے، دلی خوشی تھئی ہے۔ ݙیکھو نا، کوئی اے وقت سدا عروج تے نہیں رہندے ہوندے، لیکن کوئی وی یوٹیوبر اگر بڑھدا ہے نا، چھوٹے یوزر دے ہک ویوز نال رلیا ہوندا ہے۔ اگر اڄ اساں ہݨ اس بندے کول ونڄوں، او بندہ ڳالھ نہ سݨے، اساں جے واپس ونڄوں، ساݙے دل وچ بڑی دکھی ہوسی کہ یار، اے بندہ ساݙی ڳالھ، اتنا پٹرول، اتنی ݙیہاڑی ڳالھ تے ہن۔ ہر بندہ ایہا سوچ تے ویندا کہ یار، اساں سہیل بھائی کول ویسوں، چلو، او ایہا کجھ ہی آہدے جانا کہ یار، ایکوں یوٹیوب تے سبسکرائب کرو، او وی ساݙے واسطے ٻہوں دلی خوشی ہوندی ہے۔ ماشاءاللہ، اے ݙیکھو نا، کمال علاقہ ہے سہیل بھائی ہوراں دا، زبردست علاقہ ہے۔ اے ݙیکھو ویو، کمال the view آندا پیا ہے۔ گھر ݙکھائے جیڑھی وستی ساݙی۔ بالکل، میں اتھے ݙکھیساں۔ ݙیکھو ماشاءاللہ سئیں، بڑا وی آئی پی ماحول ہے سئیں اتھوں دے علاقے دا، ماشاءاللہ۔ سامݨے سہیل بھائی دا گھر ہے۔ اے سامݨے سہیل بھائی دا گھر ہے، جیڑھے تہاکوں نظر دا پیا، میں زوم کر تے ݙکھا رہے ہیں۔ اے ݙیکھو ماشاءاللہ، کمال سہیل بھائی۔ سہیل بھائی ہوراں دا، ماشاءاللہ جیڑھے اے علاقے ہے نا، الحمدللہ انہاں دا بڑا ٻہوں ناں ہے۔ اے انہاں دا گھر کھڑا ہے ماشاءاللہ۔ ساکوں تاں ماشاءاللہ اڄ دلوں خوشی تھئی ہے کہ اللہ پاک نے انہاں کوں اتنی عزت ݙتی ہے۔ اتنی عزت دے باوجود اتنی بندے دی جیڑھی ریسپیکٹ کریندن، بندے دی عزت کریندن، ٻہوں دلی خوشی تھیندی۔ ݙیکھو نا، کمال نظارہ ہے سئیں۔ اڄ ایندے ولیج اچ آ تے، ایندے علاقے اچ آ تے، اڄ جیڑھی دلی خوشی تھئی نا، ایندے علاقہ ݙیکھ تے، بہت ہی خوبصورت علاقہ اور اچھے اچھے گھر، ماشاءاللہ۔ مکان ݙیکھو، ماشاءاللہ، کمال ویو آندا پیا وے، زبردست سئیں۔ اے ݙیکھو سئیں۔ کیویں سئیں، میرا دیرہ کیویں لڳے جناب؟ الحمدللہ جناب، بڑی دلی خوشی ہوئی ہے کہ اے ݙیکھو، اتنا وݙا دولت خانہ تے آ تے ٻہوں دلی خوشی تھئی ہے کہ اور اتنا ریسپیکٹ ملی ہے ساکوں۔ سئیں، ہر بندے دی عزت کرے نے، اے کائنی بھئی کوئی چھوٹا آ ڳیا تے منہ لڳݨا آ ڳیا بندہ تے اوندے نال ٻئی ڳالھ ہے۔ تہاݙا دیرہ ݙیکھ نہ، نہ سئیں، نہ۔ بالکل، جیڑھا تہاݙا دیرہ ݙٹھا، او وی دلی خوشی تھئی ہے کہ یار ݙیکھو ماشاءاللہ، اتنے وݙے لوگ تھی تے ہر بندے the respect کرنا ہر بندے دا کم نہیں ہوندا۔ جی، بالکل ایویں بھیا۔ اساں اتھے آ تے ویسے تہاݙے ولیج وچ آ تے ٻہوں دلی خوشی تھئی ہے کہ یار سہیل بھائی ہوراں نے جتنی عزت اور اتنی ریسپیکٹ کیتی ہے، ٻہوں دلی خوشی تھئی ہے۔ اور تہاݙا دیرہ ݙیکھ تے سب اتنا ماحول چنڳا لڳے کہ اساں تے اے آکھیا سارے اتنے ذمہ دار ٻیٹھے نے، انہاں دے اتنے وݙے دیرے کائنی جیڑھے سہیل بھائی ہوراں دے۔ ملنگاں دا، اے ساݙا جی، ملنگاں دا اتنا وݙا دیرہ ہے۔ ملنگاں دا۔ بالکل کمال محبت رکھی ہے۔ اللہ نے بڑی عزت ݙتی ہے سئیں۔ اور جتنی بڑی وی آئی پی جیڑھی اتنی صفائی ستھرائی ہے، او وی ساکوں دلی خوشی تھئی ہے۔ جی ہاں، سئیں، ہک نظام ہے نا۔ اتنی صفائی دا انتظام۔ اچھا، تساں ٻئی شے کائنی ݙٹھی، پوسٹر ساݙے کول پی ٹی I دے لڳے کھڑے ہن۔ جی، جی۔ سپورٹر اساں پی ٹی I دے ہیں، عمران خان دے۔ جی ہاں۔ کمال محبت۔ جی، کمرے وچ بھیج ݙیو۔ اے تہاݙی محبت ہے سئیں۔ جی ہاں۔ اے سیاست ہوندی، چند ݙینہہ دی ہوندی ہے۔ جی ہاں، اے ہر بندہ کوئی ݙیہدے وت سئیں میں پی ٹی I دا، میں شیر والا، نہیں، اے سیاست ہوندی چند ݙینہہ دی۔ چار ݙینہہ دی کھیݙ ہے۔ والی آپ ہک ٻئے دے بھائی بھائی رہنے، کوئی وی تساں کیکوں ووٹ ݙتے؟ اساں سئیں جی ہک ووٹ ݙتے۔ میں آہدا میں اے ڳالھ تہاکوں آن the camera سݨاوے، آف the camera نہ ہو تو آف the. ایں کیکوں ݙتے؟ اے سئیں پیرزادیاں دے حلقے دا ہے سئیں۔ اور سپورٹر ہے پیرزادے صاحباناں دا سئیں۔ محبتاں ساݙیاں بالکل، سارے بھرا ہیں سے، وسیب راہوݨے، اساں کݙے ونڄݨے، کٹھے راہوݨے سے، انہاں دا اتلے لیول تے بݨ بݨ ونڄݨے، لیکن اساں تاں اتھے کٹھے وسݨے نا سئیں۔ بالکل سئیں۔ مسئلہ نہیں، چار ݙینہہ ہئی سیاست ختم تھی ڳئی۔ والی انشاءاللہ آپاں ہک ٻئے نال آپاں بھائی بھائی رہوݨے۔ بالکل آپاں ہک ٻئے نال منہ لڳݨے انشاءاللہ۔ بڑی دلی خوشی تھئی۔ ٹھیک ہے بھیا۔ ٹھیک ہے، بہت مہربانی۔ کمال محبت ہے، کمال۔ اجازت سئیں، ساکوں وی اجازت ݙیسو۔ ٹھیک، ٹھیک ہے بھائی۔ ٹھیک ہے جناب۔ ٻہوں مہربانی سئیں، سلامت رہو سئیں، سلامت رہو۔ جی جناب، تساں ہݨ اے ولاگ ݙٹھا ہے، ماشاءاللہ مزہ آیا ہوسی۔ جیں میرے بھرا سبسکرائب کائنی کیتا، ݙیکھو بڑی محنت نال ویڈیو بݨینے۔ انشاءاللہ تہاݙا ہک لائک تے تہاݙا کمنٹ ساݙے ہک بڑی دلوں خوشی تھیندی ہے کہ بھائی نے آ تے ساکوں لائک تے کمنٹ کیتا ہے۔ بھرا کوں ریکویسٹ اے ہے کہ جیکوں ویڈیو اچھی لڳی ہوسی، میکوں ضرور سبسکرائب کریسی۔ اس ٹائم اساں دریا تے پہنچے ہیں، اس ٹائم اساں گھر پہنچدے پئے ہیں۔ ماشاءاللہ ݙیکھو، اے دریا آیا ہے، ݙیکھو کیݙے کباڑا کر ڳیا ہے۔ ݙیکھو ماشاءاللہ کمال فصلاں۔ ہݨ اساں گھر پہنچدے پئے ہیں، میں کہ ولاگ دا اتھائیں اینڈ کر چھوڑوں، کیونکہ ٹائم تھوڑا کم ہے، ݙینہہ جیڑھا ہے او لہہ ڳئے۔ ہݨ کریسوں اپݨا ولاگ دا اینڈ۔ تے انشاءاللہ میں امید کرینا اے ولاگ تہاکوں اچھا لڳا ہوسی۔ گپ شپ وی بڑی تھئی ہے اور ملاقات وی تہاکوں اچھے اچھے لوگاں نال کروائی ہے، تیمور بھائی نال، سہیل بھائی نال، اور وی آئی پی گپ شپ کرݨ دا مزہ ہے۔ اڄ دا ولاگ دا کریسوں اتھائیں اینڈ۔ سیال بھولے بادشاہ کوں ݙیسو اجازت۔ اللہ نگہبان۔ اللہ نگہبان۔